منی چوکا تو چی گوشگا ئے؟ تو نہ سمجھے۔ تو برو، نہ سمجھے۔ برو مچو تو برو۔ مرو بچا۔ برو مچو برو، برو، تو برو، ترا کار نہیں۔ چیٹا پروشی۔ تو برو ترا کار نہیں، ترا برو تو لوگا کائے پدا۔ ربو بچہ نوکی پہلے بیت کا نمونہ ہے۔ یا تو چو اپوکے کو گوا گپتگے بوتے دگرانی کوٹا چیا؟ اپوکے گوا گپتگے، اپوکے گوا گپتگے۔ شما ہمیں یک گپی بی، من گوشت، منا گوشا کہ رما تئی لاپا جاگہ نکاں۔ ہبر تئی لاپا نہ، تئی ماتا بوگی پہ۔ آئیے پورا جاگہ نبو۔ چیا؟ گپی ما کو باستی لمبکا چادرگا شوپ آ مائیگو والا، ای ہمیں دپا چر گپی۔ ای وڑ مردم کا لاپا شما گا ہبر دنا جاگہ نکاں۔ گڑا تو وتی لاپا جاگہ بداتے۔ تو وتی لاپا جاگہ تئی لاپا جاگہ نہ کن، گڑا مئے لاپا جاگہ کن۔ انچو کہ ابرے ہزار گپ بی لوگ تو کا، ما شمئے کرا گپی کئی، من نگوشی تو مات لمبکا چادرے گا بند تی و بروئے ملوکات بدی تے آ حال دی۔ اے دپا چ بازا جان، جان و ایشے جانی نہ، اے بلائیں للے دپا چ اتکا ایشی۔ اے گپ ہمے بوتا کہ اے ہمے سانگ بندی ہے۔ تئی ماتا شتا آ مائی والے کرا گٹ کتا۔ جنینے گٹ کتا، بیا کہ تئی مرد جنی گرگا ہے، ایشی نہ چشتا نہ کلتا، آتکا دپا چتا دیما کتا، بزگیں دپا۔ چوشی گپے نے کہ تو دنیا سرا زرتا اتکے۔ دنیا سرا زرتا۔ مرچی کا بعد جنے من ترا گوشگا آں، تئی ماتا ما ادا اے نزیکا نیلی، من تو وش بے شر، وش نہ بے شر۔ تو و منی دلے کہ رکائی من ماتا نزیکا نیلی، گڑا ما و انوت گودا چنی نو رہی۔ و زانے پہ من گی، تو آپ سرے ہمیں دم کے دیکھ گودا چنی رہی، گودا چنی رہی۔ اے چکیں گپے بی رو من لوگا تال دیا۔ گڑا ما و ادا نہ نندی۔ ما و ادا نہ نندی۔ اے وڑ مکن شر نہیں۔ اے وڑ امروز نہ گوزی۔ منافقی شر چیزی نہیں۔ روے آئی چی پائدہ رسے؟ پچا کہ ترسے گڑا جان مگی۔ ترسگے گپ نہیں بابا، ترسگے گپ نہیں۔ چیزی ابری صبر کن، صبر کن، بچا چی بو، چی نبو، گپ کجا آتکو رسے۔ پیسرا شد، تو بشتی نے آئی لوگا۔ اگاں ترا حال دیگا، تئی جاگہ نبو، تئی لاپا اگاں گپا تو آئی لوگا بشتنے۔ بلے مائی گوالان کرا نک بسر گٹ مائی کنا۔ گوالان کرا چیز، امائی ناما لگ رہے بار بار کہ امائی دا میتی۔ تئی ماتا من نیلی دا لوگ دا پتو وش بے شر، وش نہ بے شر۔ اما نیت گڑا ما تئی لوگا نندی۔ اما نیت ہمیں وڑ کنا شمئے وڑا۔ ما نندی تئی لوگا۔ ہمیں منافقیاں مردم دینار رسیتا۔ جنہیں من ترا گوشگا ہاں، حال دیگا۔ تئی ماتا منی کلہاں بدے بگو اسپیت نبے منی لوگ دپا اسپیت نبے من ترا حال دیگا ہاں۔ جنہیں تو وش بے شر، وش نہ بے شر۔ اگا اما اسپیت نبی، گڑا ما ہو رہا اما کرا۔ تو آو دات کہ من تئی ٹانگا پروشی۔ من چہ تئی واجی لوگا ایں؟ آو ابا لوگا ایں۔ کجا لوگا؟ برے پیش دارے منا، کجا لوگا ایں؟ برے بابا دیما بو۔ یا اللہ۔ ہاں، بر دو نبی، پادا۔ سلام علیکم رحمت۔ وعلیکم السلام۔ بیا، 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 جوڑے۔ جوڑے، وشے، وشے، برابر ہے۔ طبیعت وشے تئی؟ الحمدللہ، وش و خیر ہیں۔ بنے۔ شکر اللہ، شکر۔ مہرجان تو ڈڈ وشے۔ وشے تو؟ طبیعت وشے، چوکو عالم وشے، الحمدللہ، شکر اللہ، الحمدللہ۔ تو بارے تر گواتا کجام کو لیٹ داتا انگو مرچی؟ او، ما اشکو تگر پسی آسی، پسی تعریف بوگن بازارا۔ کہ چار چار شنک داں، جگے جگے شیر داں۔ نو ما اتکگ کہ منا کلوی بدن پسے۔ ہاں، ہو تو راست گوشے، پسی ہستیں، پس ما لوٹائیں، شا دور ما لوٹائیں، پس شریں پسیا۔ پس بلے چمیا ترے زانے چتو، یہ ہما پسے زای شنکو کہ چار جاگہ دو دانہ کو ہچکیں گونڈل کو شیری و تو شیر نہ دا۔ تو شیر نہ دا۔ بلے ما اتکا تو نرنڈگا ہے تر خیر ہے۔ ما نرنڈی، ما ہمے جنینانی سرا نرنڈی۔ او۔ ایشا مردم دل سیاہ کتا اے جنین۔ او۔ او، اے جنین اے جنین مہ چمک پائی۔ ہرچ لوگ توکا جنین کوٹی کوٹی ہستیں زالانی۔ او۔ اے جنین ما اچو دل سیاہ کتا ما۔ گپ جن چارے چی؟ گپ ہمے دپ چے گپ۔ رحمت راو کشی دپ چے عالم دپ کجا گرے مرچاں؟ دپ چ ہمے دپ چ گوما کمکے گلہ ایں۔ چیا گلہ ایں؟ دپ چ مار گو کہ ما جنی گریں۔ بزو اشت۔ او۔ او۔ نو ما ہمشی ما بو پہ زاماتیا۔ او۔ ہمے گپ سرا کمکے گلہ ایں گوما۔ اے کجا زامات ایں؟ اے ما ادا دکان کرا بو دکان پازلے گا۔ اے دکان پازلے گا؟ او، او۔ کر دورتگی؟ ایشیا بزاں نزو۔ ایشیا انچیں ڈاکی جا کہ بزاں من نزورگی۔ زورگی زانا نہیں بازا۔ مالی باز لوٹے۔ مالی باز لوٹے۔ اے پازل من ترا ایڈیا ای دیں۔ من ترا، بلے من ترا کلوے لوٹیں۔ کلو موچی۔ تئی لالچ در ہما کسانی ہما لالچ ترا گونی بگوش بارے۔ منی ایڈیا ایشے، اے پازل من شر پجا کریں۔ اے پورکے، اے دمانا گوگی۔ تو چوکاں و چوکا پرما، بلے پازل دھمکی بو دھمکی کن کہ تو دپا زو مرچی کے بعد من تو ببیں۔ گڑا تو بچا چون زورتی۔ گڑا زورتی تو کشے؟ اے زورتی، اے ہرچ کار کی الٹا کن۔ تو بگو اے کار مکن، زور می کار کن۔ تو چوکا پرما، بے دھمکی بے دھمکی کن، تو نظر تو رندر دیو پنچ دے۔ گڑا دپا چہ جند چ ڈلو کی چوکی ہستی ما، ہما یہ پرمائی۔ گڑا چہ شتری، چہ شتری موقع گڑا، اے چوکا پرما، رو پازل دھمکی دا۔ نو بچا نظر تو رندر بگو۔ اے گپا گوشتی تو چہ زورتی، ہاں؟ مگشی اشکا زورتی۔ اشکا زورتی تو بچار کن۔ گڑا تئی ہبرا زوری۔ تئی بری بری عقل کلوا بیال نبے۔ چنک تے تیار ہیں۔ تو نہ گڑ پسا کم تو نہ گڑ پسا نساری۔ موچے پاسا۔ شکریہ، پسا تے برنگو۔ بلے زانے چونی ہو؟ ہما نے کہ چار شنک کاری جگہ جگہ شیر داں، ہمشی کلو چا کلیون بدے۔ چمی شنکاں تر دیا۔ گڑا شر۔ اگا دپو کار بی بی پا اے گپا نا۔ کار تی بوتا، کار تی، کار انچو بی نا۔ دپ ریشاں بستا۔ بلے تو تی کلوا و دپ چا بگو الوان تیار کن۔ اے تیار۔ گڑا شر نہیں۔ شر گڑا۔ ریش چوکا گٹ۔ مر رہی کے، مر رہی کے ما آج کا نظر آباد مرچی۔ ما نارچ مارچ کو چاری برنگ لوگ اتگا۔ پتہ بیوت بیا۔ گڑا سبارگا۔ رہی ہو۔ وش گڑا۔ سلامت۔ شر وش۔ اللہ مار۔ وش۔ دمبو مارو۔ اللہ۔ ہاو۔ اے شریں ایڈیا من میارا دا۔ دپا چون گوما وش بی۔ ہمے وڑ کئیں۔ اے شومیں جانی مزانی شو۔ ایش چاری بارے شو۔ ہمے دابو۔ کجے؟ بچہ چون ہے؟ شکر ناکو وشاں۔ تو دوست جان ہے نا؟ آو ناکو من۔ آو، ما پتو پیدا کتا کاریا۔ شر کہ تو من ترا ہمدا ڈیک دا۔ ما ایری تو چو صحیح ہے کہ تئی پت زاماتے ادا دکاں پازل ہے؟ ہنا، ناکو ما سرپد نہ۔ تو صحیح نہ ہے، ہاں؟ ہنا۔ آئی تئی پہ شتا زاماتیا۔ او تو چوکا مترے سوجی دیں۔ بگو ناکو۔ تو برو مرچی ادا دکان کرا۔ او۔ دکان پازلے گا۔ او۔ ایشی کمو ترسین۔ ابر دے۔ تڑی مڑی بدے، بلے تئی پتا زامات نہ کن۔ تو برو مرچی انچو زارگر، انچو جنگی بکن۔ جنگ مجنی۔ آہو، دعوای سرا مکن، بلے بزن ترند بو، ترند بو، بلے عقل دے، آہو۔ ناکو ما اشا بر بدے، ابا پدا منا جان۔ تئی پتا گو وارتا، من ترا را دیگا، تئی پت گوما کپتا۔ ناکو تو منا ابا دست لٹ واری نے۔ ہچ نہ کن ترا تئی پت، تئی پت را ہچ کت نہ کن۔ بیا۔ کو بیا۔ تو شر منی بڈا کپتگے۔ منی چوکا باپ رینے کہ برو دکانا ہبر بدے۔ تو برو ہمیں وڑا کہ مترا، ہمیں وڑا کہ مترا۔ تو شتم تی چٹا پروشی۔ برو، برو، ترا تو لوگا نیائے میرے۔ منی گپا گوش دے، ہاں۔ گپا گوش دے۔ ما گپا چتو گوش دے، چوکا نہ دے کہ برو دکانا ہبر بدے۔ تو زورتی۔ ہاں، ترسی باز منا چتو زامات کن۔ گپا گوش دے، تو جذباتی مبو۔ چتو کئی ایشی مات کگا۔ منی گپا گوش۔ آ، بگوش، گپا۔ مرچی اتکگا، میار منی کرا، میار منی لوگا اتکگا۔ میار کوا میار؟ میار ای میں سنگت۔ ای راجپوت؟ آو، آو، ہاں، باری۔ راجپوت۔ آو۔ اتکگا گوشی من ترا سوجے دئیں۔ اچھی سوجی۔ من گو بلے۔ ہاں۔ گوشی تو چوکاں، ای دکان نہیں دکان۔ ہاں۔ ای دکان چو اواسکی۔ چطور اواسکی؟ ای دکان ایشی کہ کمکی چین دیے دمکی دیے نا۔ ہچ اوڑ بی۔ ہاں۔ گوشی منا چہ مسترے نی۔ ما ادا شیراں۔ ہاں۔ اے ہمے وڑا ایشیا بلے دمکی دا۔ اوڈ بی نہ بی۔ آو، بی، بی۔ ہمے وڑا۔ اے زانتے شری سرا زانتے۔ آو، ہاں۔ اے پدا اے ایک تے چوکو کشی کہ دمکی دا۔ آو۔ اے نو مست بی۔ پو منا یاد کا، اے دپا چہ چوک منا دمکی دیا گائیں۔ آو۔ اے اوڈ بی۔ اے ہمے زدہ ترا زوری۔ انا۔ آو، بالکل۔ اے راجپوتی عکس ہے، سبی کسانیا چی انچو نہیں۔ ہاں، من ترا ہمے گپا گوشی نا۔ منا پہل کا۔ آہو، ما زانے تو نے دوستی مردمی آہو۔ ترا گوشگا۔ گندے بزوری ما ترا ککڑی دئی۔ آہو، ہاں؟ آہو۔ بس ککڑی من تو کشی واری۔ پکا من زوری، ہاں؟ زوری بالکل، اے گارنٹی۔ آہو۔ آہو، مردا گو من کشی ہمیں گا۔ ایڈیا ہے گندے۔ بلی رو تئی چوکی بلی دمکی۔ آہو، برے، برے۔ آہو۔ ما ترا گوشی نا۔ اما تو گپے سرپدے؟ چونی گپے من چو؟ اما ابا زامات بوتا۔ آو، من صحیح آں، تئی پتا تئی دیم نہ انت کتا۔ من مشی ناکو رحمت دی۔ نگر نام ناکو رحمت ہے منی۔ ترو ہمشی۔ واو زری موچی چوک کش دو را دیاں۔ ہمیں تئی پتی گنوک کتا۔ اما تو سرپد بوگا نئے۔ اما تو گپا سرپد بوگا نئے۔ چیا من چو؟ مرچی من ناکو رحمت دی۔ من اشی برو دکان پازلا ٹھینٹ ہبر دے، تڑی مڑی بدے۔ بلی تئی پتا زامات نکاں۔ یا یہ مرچی ناکو رحمت دنا کواں پرشتہ وابات کا؟ نزانی اما، ما گڑا گوشتی انچو، من اشی برو تڑی مڑی بدے، یو من گو منا ابا بر دم جندا جان، یہ ترا تئی پتا کار نہیں تو برو ابا مڑی بدے۔ ترا ناکو رحمت اگاں گوشتہ گڑا برو، تئی پت ہرچی بگوشی تئی پیچ نہ گوشی، ٹھیٹ یا بر دے او۔ او گڑا اما من روی گڑا۔ تو برو بلے یک دو مردم بر گوں، مچے تئی جندا مجان۔ او۔ پدا زڑ چیا؟ ہاں۔ جنگ و شدت و مکن۔ ہبری دے بلے تئی پت نزوری۔ بس حقی ترسینی گڑا۔ ہاں، ترسینی، انچو ترسینی مزور تی، ہچ وڑا مزور تی او۔ تو برو ترسینی۔ گو وارتا دکان کہ تئی پتا بزوری۔ بلے شر ترسی ہو۔ اما تو ہچ پریشان مبو۔ گو وارتا دکان، مرچی من بینا دکان بی۔ ٹیٹی ترسی من چا مزور تی ہو۔ یا اللہ، ناکو رحمت ای نوکی جنا۔ شری نیکی اولادی نصیب کن۔ یا اللہ من ناکو رحمت منی دل سرد کو، اللہ ناکو رحمت دل سرد کنا۔